السلام علیکم، کناپین سیف الله براوی ای کلات گراڑی ان تعلق تخې و راي اسه اندرو ربړ اس جوړ کایو ټرا توفک نشک لټي تو دادی انا حساب جوړ کایو ټ کرانا ګوڑا ای پټ سک تو غلې خلک تو دین می نشانه ته وته کی دادی را حساب جوړ کایو ټ تو دا وای توفک تو دا سه پټه سس کې مکمل هو دادی ناپانو ټ کچ کایو ټ برابر کاټانو ټ اور رندا انٹ مکمل کلے تے جوڑ کایو ٹک اور دا ہونا گوڑا اے دا تیٹی دا دی سپرنگ سسٹم جوڑ کایو ٹک تو دا مس دا دی بھائی ہونا گوڑا تو دا دینی دا کا گوڑا اے پٹھے سا کو نا بولٹ شیف مرے کک تو دا راٹ محمد سے دا دا کرے دا پٹولی دا ہونا تا کا کو اور دا آئن سندنو دا آئن نٹ بولٹ کایو ٹک دا راٹی تا کا شاغو کو تو دا کرے ہونا نظرے کیرا ربر نہ ربر جوڑ کرو کہ کیرا ٹھ غل لگے ہو دچ کپ تو دا پٹولی پٹولی کنی دا داڑی شاغوی مرے کک تو دا کہیں میں نشانے تے واتے کہ دادی دا گوڑا دا کا پچھلی سکتو دا یلک کی پٹولی تو دا غل کھا کے گدری تو دا نو انہ شیف نہ نظر کیرا دی ایڈجسٹ مکمل کرے اٹا ایکسپریم اسپرنگ شاغان ورتے کرا دے شیف بورزا کے شیف بورزا مرے کر دانگین کی سک داونا دایلو ایڈجسٹ دا دے دا اسے اندن نٹ اسے کہ ایڈجسٹ کیک تے دا دے برابر کیک تو دا دا کرے انا کندا کھے تو دا دے ایندا سن میں نشانے تے وکی دا سے کہ دا ٹی نشانہ ہے امر خلے وے دا سین میں دا دا غله مستک تو دا غله اشاره و دا پټول لټی سین میں نشانه ته وته داسه یہ اینا نو نشانه ته خو کی دا سی خلې وته تو دا مس بھائی نه نشانه کرا لته نه خلکو ته سیدا ټکانا دا مهرباني